دل پروین. ما بچه ما، سفیدگیه. اینجی بود که شرم شدی، سفیدگیر خورد. امو راست میگه، یک نوغه خو تعریف نکید، یک شوی خو میگه، یک روز نه یک روز آبرویش موبره. من دیدم که یا بعض وقتا هم تقسیمگر که هستن، سگی سگی پیش استا خو میله، دنبار ده پیش دیگه میله. من قرار مگو دیگری نله، گو مام از پیش خود چی میگرست. اینا مو هم رسیدیم خانه پروین جان. دیگه ما همیشه قدر درگی زیاد زیاد موره. ثریا، یا غی چیز را، دروازه ټک ټک. خود مره کنی یا دروازه ټک ټک؟ دروازه ټک ټک. خب دیگه چطوری؟ الهی خوبم. الهی تو خلطه ملته از دست تو خلاص. الهی نه، ما بی خلطه زندگی نمی‌تونم. آفرین. دیگه چیز حالا والا؟ دیگه چیز؟ قرار بیغمی. الهی دزی وقتا ما روشنم کدین، خوشحال بودین؟ الهی نه، مو قدر دق شدی بخدا. جدی؟ از راستی. ټک ټک کو مکم مکم، پروین نمیشه. چی؟ پروین برشنه هنگ تا که دست یا لالیش برشنه. یا لالیش برشنه، بگه خدا یار سلامت نمی‌برد دو نفر. کمره ده دیش چیه؟ سلام. اینم پروین. سرپرایز کردیم. حالا این رقم است دیگه، مور اجازه میدی یا نه؟ بفرمایید، بفرمایید، قدمای شما روی چشما. نه دیگه. برو. برید دست بشی. تو امروز یک سر بله پایا از ما رو می‌گیری. نگرفتم، ما کی سر بله پایا از تو؟ اتای بچه هم دیس بشی. خب، بچه هم دیس میشه. ای خدا، چه قصه خوب شو گرم آورده، خیر کنی. سر کلم زیرم بشی. سر کلم زیرم بشی. ایر سر کلم زی دشموخ کتک گپ شده. خدا خوش ما ایر سر کلم. سر از بقدر تربوز وریه. سر تو چه رقم است؟ تو خاکستر لیه. خدا نادیرم دستای. خدا دستای، بیا مادر ابا عمران. عمران بیا دست بشی. آها، ای دل جد دوباره دست بشی. بشی دست بشی. ششتم، ششتم، ششتم. مهمانی مخصوص را دست بشی. او تو مهمان مخصوص. ما چند دیر بود نبودم، ولی گوش مو باید ما خوب خدمت یک روز که قد از مو نیه، میگه چند روز قد شم نبودم، احساس بچه‌ش سخت. باید خوب ما را خدمت کنی. بیا، بیا، اینال بشی، تو رو اسپیگی کوی کنی. اسپیگیش قدر خوش داره، سگیشی. والله ما هم سگی هم اسپیگی هردش. آره؟ یک دفعه خانه است خورده دم. یک دفعه خانه است، والله زهرا قدر امو وقتا یخی که بود شوروا خوردن خوبم روغو روغو. خانه رفتن مو دل ما یک رقم می‌شد. قریب تا پرده دم. خوب شد فشار مشار بالا نرفته. آها، آها، ای خدا از دست ازی. مهران. مهران. ما مهران. دینگ دینگ دینگ. او بله پایه کمره می‌خوای بره، ثریا چیز کنه. او سرکار، او سرکار، او سرکار. ای بچه جانی صدقه، بچه جانی صدقه، بچه جانی صدقه، بیا. اوی ما صدقه بچه جان، اوی ما صدقه بچه جان، اوی ما صدقه بچه جان. بیا، باش، عمران، باش، روز پیش بچه، چیز، نان بخور، یالا. باش. ما صدقه بچه جان چنو. سچ جان، ما مت بچه جان. پیش بیا، تاب شه. پیش او سیل کن من چشپا. گفتم بود پیش کی و یک پیش ما ورنی مالو. آخرش پرین. بیا بیشی. مو تلفن او پیش می. یک تقه جوراب تک جشته تای. ها تای. باد ننخواد. چقدر خوب شنان گرم آورده پرین. مهران. مه، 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 مه. نه بچیم، بیدم خود خلا. مه، نانای، اینه، نانای، نانای. اینه، اینه. اون نان گرفت. بیشت بخور. بسم الله الرحمن الرحیم. بسم الله کو بخوای. این نال ری میشه. بخور. مزه‌دار. با نزاکت بشی. دوستا تر بد میگه. تو او شتون زور تو، شتون زور. نکو، ای چطور خوب شده. جوراب شتوخته او طرف کرده. یقه جوراب خیلی زنات داغ گرفته. واو، واو. علی با زهرا. واو. علی اون قم نکسگیش پیش. از خاطر که ما یک روز آردیش مرغدار سمسو کدادیم نه، دوستای عزیز، دیگه با اجازه شما یک دا اگر نخورم زرترخ میشم. بسم الله الرحمن الرحیم. علی ما هم یک دا می‌خورم. یک دا از دنبه‌شی. یک دا از دنبه‌شی، یک دا سیاگیشی. ای بچه از ما، گا نیلگو چقدر خوب شد دوستای عزیز. گا نیلگو خوب شد، سفیدگی خورد، مهران سفیدگی نمی‌خورد. ما بچه ما سفیدگیه. اینجی بود که شرم شدی، سفیدگیر خورد. امو راست میگه، یک نلغه خو تعریف نکرد، یک شوی خو یک روز نه یک روز آبرویش مبره. ما اینا رو گیسگی نمی‌خورم. نه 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 نه، سیاگی ندی، او میده‌ش نمی‌تونه بیبا. کمک بودی. ندی. هزم بیندی؟ سیاگی ندی، ثریا. مزه؟ پروین، تو تا من اینو خلاص کنم. نوش جان. فقط هم سیگی سیگی می‌خورم. سی کن. تو خود تیار کرده. گندمای زیاد خوش دارم. پروین، چند چکور پختک دی لایزی بگی. چکور سخره؟ چکوره؟ اینی قدید را، اینی یک چکور و نو دیگه چکوره. چند چکور پختک دی؟ چکورش باشه. دو چکور. دو چکور پختک دی؟ خاصه. پس بشی بچه ما. وی کار شنم، ما بادرنگ. خو یکش از من، یکش از زهرایه. خودم خیلی مخری. یعنی ما هیچ گوشت نمی‌خورم امروز دیگه. شما فهمین گوشت می‌خورم. سه دیگه بیاد. زنین و مقبول و جیگرای من، نفسای من روی دبار میشه ولی قدید هنوز هسته. امروز خوب بخشم است. امروز کمک آوردمی بود نه؟ اگر دیگه روزا گرمی بود زیاد، پس دیگه نمی‌شد. پروین زیاد چرب هم آورده. زمستان بسته نالک دی، نالک دی که پروین. ثریا قریب کاسه شورا د بلید سرخو چپک داد، گفت نشو بیده د دوستا. پس میشه بچه. زمستان بسته نالک دی که پروین قدید بدی، پروین قدید بدی، تا یخیای زمستان نره. یال کس روی دبار ده گرمی هم خیر کم مخره، می‌تونی؟ ماهی را وقت از آب بریز تازه. او ماهی تازه چیز مونی خراب میشه. بیا، بشی عمران، پیش بشی عمران. چیز برنج میره. برنج؟ خاصه. نکو که چیز میشه، ویدیو دریس پور نیست، بعد نه بچه. آره بچه. الای پروین، دگجا میشی؟ اونجا میشی؟ او بیگری رقم وطن وری خود تو قزاقستان خو. خب بیا توی سو، پروین بیا. ما احساسی بیگانگی نکنم. نه، ثریا جان، دی خسر دندانای خیلی احساس بیگانگی. نه، ما رقم احساس خیلی بیگانگی رو ما. کم شرم. تو شرم پیدا کردی. یعنی که گم شد، کم شرم پیدا کرد. یک غیتا یاد تو من یک نفر رفته دی؟ یاد نمنده. شرم تو کجا بود غیتا؟ گشناش داد دیگه، گشنگیش بله شرمش غلبه داد خو. بس دیگه او بیخی خود ما. بچه تو خیلی. ما بیخی همون خود ما حیران مندم. آدم که گشنا مشه دیگه، او در او خانه که بری اونجا دیگ بوی بیدیه. پسم بوگی نیرو؟ دیگم بوی بیده، راست میگه دوستا. تازه دیگم بوی میده. بخیر دیگه، آدم بعضی وقتا اشتباه مونه دیگه. شما این اشتباه از مرا ببخشید. ببخشید، نری در نظر نگیرید. ما بچه نه کو پس مال تره. آلی که امو نفر که ما روش نخندی. هر دفعه که اوشون ما سلام اونو میخنده دارم. از بس که خیلی چیدم. بس بش. نه. چیزی من مش اونو تر. بچه من، بچه، بچه سرکار من، سرم کار. ادامه ندی که. سرم کار. بچه سرکار من، بابا بچه من. ما خشکار تبال نان خلاص نکردم، از دیست دوستو زیده ریم. آها، نیار دو کتا گوشت خلاص کرد. دل پروین. کمک شد. چطوره؟ والله خیلی خوشمزه. یک داستان جالب بود خود از مهران قد عمران ده اونجا جنجال کرد. خو از بعد آردش اونا شبر می‌خواستی، مهران کس سر عمران زوره. باز زهرا رفت می یگان دنه پرنده خو، البته چیز نباشد، مثل امزو قضیه امزو شد قصه بسته ما و ثریا از خنده جیگر در شدی. خو یگان دنه مرغا کسته، مرغا چوچه خو قد دان خو می‌گیرن نه، میگه او دنیس برا از پیش یگان دفعه تا مپرنه. زهرا هم زیجی که کډاب کډاب کده بال شد رفت، مهران از پشت شانش که میتی گرفت که ماماد مهران ده جاگیش پرید دنیس برا. این مهم کد، او مهم کد، خلاصه دیگه او بیچاره تا حال نانش نخورده. دیگه مو جایشم خالی گوشت می‌زنیم. زهرا تا هنوز نان چی یخ شده، نان نخورده، شوروا. دوستای عزیز، ما تا حال تازه نان رندی. واقعا سخته. مادر بودن خیلی سخته. درک مونم تو را زهرا. از کجا درک نی؟ تازه تو ر درک مونم. از تجربه هایی که نداریم تو ر درک مونیم. انشاءالله شما ر دمی روز بینگرنم. این میخواست بلده امروز پیله اینمی یک جنجال بوده. من تازه مرد داشت رسته. این شم ده دی طرف شده. بخور، بخور، از قدید مدید از برنج سر نگیری بچه، تلفن رو بخی. خب ماکم ماکم بخی. خب. پروین جان درو ده حال خوردویه. ما فعالیت نه. حق خود خوردم سیر کردم، این حق دوستای درو خورده ریم. خب، یک کپ دیگه. هم شما تو نه؟ که شاو که قدیر تقسیم می‌کرد که می‌داد نه؟ ملده صبح خود اشتر یا نه؟ بخشیدی؟ از مو فامیل مو تو زیادی نه؟ او یک یک لقمه، دو دو لقمه مخص مرسید که بیلا خوردیم، ازش می‌فهمیدی. ولی چی بوده؟ یعنی مثلا سفید گیش چیزش که جمع کردی، صبح قنجقه چای خیلی مزه می‌کرد. اگه از گود نیم شاو منده چخص ناز می‌کردی ورا. یا چخم دل داشته مید کس نمی‌دادی. تا نان مرز داری. ما یا او قیتا بخشگی تقسیم می‌کرد، یک لقمه دو لقمه بیلا می‌شد نه؟ یا لیلی تا قبار مخری ها. ما یک دفعه ریزه بودم، بچم 8 ساله بودم که چند بودم، مقصد قدید که پخته می‌کردی شاو میگریزم، یک دانه بغل جیبی داشتم، کلای کامل چینده بود اینجا در نه، گوشت که می‌خوردم اقشیر خو او وقتا ریزه ریزه بلده صبح میشتک. دیگه که صبح می‌خورد مور نمی‌داد دیگه. ما اقشی می‌خوردم، اقشی قرار می‌گیردم، قادی خمری پیچ می‌کردم، دمین بغل جیبی می‌کردم. باز او اگر دنبه بود یک زمانه بلم شدم که روغن چستاش بور شده. تو گوشت می‌خوردی نه؟ روغن چه از کنج تو بور شده دیگه؟ خوب خوب قصه کن. تو چه خاطرات داری؟ بینی ما را تو خاطره بخشگیره که شاو قدید مخرا گسبا نگاه نبرده گسبا قصه کو پای. حالا ما خود ما من مرغم بودم، حتما او را میشتم نه بلده گسبای خو. اما حداقل فامیل سیگیش مخوردم، سپیگیش میشتم. مثلا یک عادت دیگه داشتم که تقسیم مور می‌داد، اول سپیگیش مخوردم، از بعد سیگیش مخوردم. گفتم سیگیش آخر کار بخورم، مورم کرا کرا مخوردم. ها؟ سیاگی خوش داری نه؟ آه. باز من سفیدگیش خوش دارم. من سیاگی خوش ما دوش خوش دارم. من سفیدگی خوردن نمی‌تونم. دا چیز که بود، اگه یاد شی منده شه، دا توی مای که مرافتی نه؟ دا وطن که است، دا جاغوری تقسیمی رواجه. باز تقسیمون اونجی پر نفری، کاسه پر نفریه. یک، دو، سه. باز امو تقسیمگر خیلی هوشیاره نه؟ می‌گیرم ام کچر ده پیش از خود خو میله. گامت حق خوریم کرد، راست میگه، یک نفر. باز در بعض جاها که بود، ما وقتا ریزه بودم، چپکارم بودم، شوخم بودم. باز می‌دیدم که یا بعض وقتا هم تقسیمگر که هستم، سیگی سیگی پیش از خود میله، دنبار ده پیش دیگه میله. من قرار مگو دیگری نلیگو، ما از پیش خود چی میگریست. هیچ وقت تو هوشیار جان خورده. ولی ما درسکگی خیلی عاجز بودم دیگه. درسکگی می‌داد، اگر یعنی پوست چی می‌داد، اگر سیاگی می‌داد، هر چی می‌داد، من قبول کردم. پروین، چای آورده؟ آره. بس دوربین دیگه طرف، صدا دیگه طرف میه. اینه دوستای عزیز، اینش چای سبوس بداده. ناک پرنده تو. آه، خدا، اینش چای سیاه داده. اینه چای سبوس رو کی می‌خوره؟ آبی. آه، سیاه. خب نازنین، این نوربندای نکو، دختر مور تا قدید دیده، اینا مور زانش برنه. یه تا خوش است دیگه. خب عزیزایم، دیگه جایشم خالی، قدیدم خوردیم، زیاد مزه‌دار بود، قدر خوب شد بود. خلاصه ما اسپیگیش این قصددان خو نزدم، به اندازه سرسوزن. چیزی که سیاهی بود. دو قاب سیگی را. آره، خود خورده خورده دو دمونج منده. خلاصه چیزی که سیگی بود دیگه ما نوش جان کردیم. زیاد مزه‌دار بود، نوش جانیم. خب عزیزا، اینیم چای بعد از نان که چای آورده. ای چیز پس پسکه، ای چیز. تو ساچیخ می‌خوری، ای چیز چاکلیت. چاکلیت مخوری. نه، نه. پشپش نه، من ساچیخ. خب، برو. به خدا دوستان میاش مورد نظر خود نمیره آردوشی. نه، میری، میری. ما گفتم یک وقت چای ساچیخ می‌خورم. نه، ده میده. دوستا سی کن، چاکلیت آورده، ما چاکلیت پس کنم دارم. چاکلیت، سندان. چاکلیت چیزه، سرچلیه. سر مسافر چاکلیت دید که داد، این چاکلیت. خب نازنینایم، دیگه ازی بیشتر وقت شمره نمی‌گیری. واقعا قدی چی مزه‌دار بود. دیگه اون ده امی وقتای سال، این تقریبا نزدیکای نوروز دیگه، ده اینجی کسته قدی قدر دیر مردم نگاه ننه، نه، اگه کسا که منی فریج خو بیله نه، باز او قدر مزه نمده، چون این زیاد گرمه دیگه، اگه بخورم سر مره دیگری نه. دقیقاً. دیگه ده وطن که بود، گار می‌گرفت، آن تا یک کلش خر، دو کلش خرم قدی رمیشت نه. دیگه نیار تو از این سری خورده قرق قرق ششته آردشی. خب نازنینا، خوش باشین، جور باشین، خوشای تمام دنیا نصیب تمام شما عزیزا دیگه. تا ویدیوی بعد، خدا یار و نگهدار شین. بای بای. تنک خیر وینی. الهی آمین. تو.